وو ارب روپے کی پجیب کے چھولی دی دانا پرویز خان پجیب کی لانے دی دانا ایسا کھٹک پلاس اگشتی چھوی دازا منگ دا وطن کارو غل دے دازا منگ دا راشن کارو غل دے دازا منگ دا حقوقو غل دے دادی اسپتال دا نو کرو غل دے دادی کی پاس دا ٹیکی غل دے دادا بیاتی غل دے ندے پلی داکی ترا روان دے اختیار والی ودہ دا نور پلاس دا خپل کلی دا خپل یلکی سو کی دارے سوالا دے دا رب فضل بات مدیو باسم تسوئے نوے کلے پوری نو خار دے رہا لکھوی نو والی کا گھڑ کو پروردگار دی دکتا سے اجڑا والا کا تاچ زمادہ کلی خلق جڑو لی دی اللہ دی دکتا سے نسکور کا لکھ زمادہ کلی زوانان چلی نسکور کل یہو دے مرکو بل دے پڑکو دے سکتے رہ کلی و رکھ پروردگار دی تاو رکھی احساس کٹک لگیا ہوئی اختیار والی چی ناجوڑا شی نو یغب ہم پر منگا وی صحت کار رویس دے رہ دے مپاہی باندی زان لگا علاج کی تو خویا مو خون رنگا کا اول کچھ زمان ایسی اگر پنزیش لکا روپے مو پا کرونا کے غشتی بھی اگر مالا روا پس کے جزی دی کلی کی تکزیم کر دی دی یو یو مریض پا سر باندی 25-25 لاکھ روپے وا غشتی او اگر دی یو پڑی دی خیٹ تلاڑی رست رزا سا خیٹا پڑسی گی سا بینک غٹی گی سا خزانی ودا کئی او دا کوم دی چھ رست رزا را دونی گی و کمزور شو لاغر شو بیمار شو سلی با مونگ لے اوٹ راکے لوئی بابا وی چھ سب دل داو کم و بابا میں وی چھ سب دل آیا ہو کم سا بابا بس را گئی دا خلی لکھو نبای وی منی سا دا بابا دا پشیر مارکا صابون والی اوینزم تا سا بابا کما لگاو آیا چا دا وزیر اعلیٰ نا خلوی سڑے پا دی صوبہ کی پل جوڑی گی نا پیرزکالا سا بابا وزیر اعلیٰ ہو پکچے پا دی صوبہ کی دا پیروزگاری نشو اگر مولے پکار دا وچنن پا دی نوخار زلکی یو سڑے پیروزگار نوے چے پا دی زلکی نا دلو پنجو اس چیڑیے میں چوڑی شیوی یو اسپتال کا جھوڑ کڑے نشتہ یو ڈسپنسری دی جھوڑ کڑی نشتہ یو پرائمری سکول دی جھوڑ کڑے نشتہ سار پدی تبدیلے کے پری پنزو کر کے اس اندو یو کا پیسے گٹی من لے وئی منگلے دی کلی تا دی سین تا بند والے دے دا بند پنزلس عرب روپو ٹھیکاوا او پدی کی وہ عرب روپے دی پجیب کے چھوڑی دی سمرا سو کروڑ روپے دا پیوسیس کی دیوالی دی دا پرویز خان پا جیب کی لانی دی دا ایسا کھٹک پلاس اگشتی چیوی او بیا پا بی آتی کی وار با روپے پا دوبائی کی پیزا را با روپے پا ملیشیا کی پا بیلی انٹریز کی وی منگا ونی لگولی کم سے دی لگولی گرونا ٹول گنجی دی تا کم سے کی لگولی عزیزا وی منگا نوخار کی بتا سلداؤ کو آگاو کو دی سڑیل چکل و واک و اختیار و طاقت ملاو شوے دے دے ساسو خلاف استعمال کرے سنگ چیزر زمان کشر امجدوی چیزر دی شورو مندے مدن دے زمونگ نکٹ دا پیر صاحب ارشاہ حکومتو دی پول مدن مونگا نوخار میسپل کمیٹے لے روڑے اے زمونگ نکٹ کو دی پرویز داد انڈسٹریل سیٹ دا مانگر دیش وزیر سنتو دا ٹول دا خرس کو دے بندے کی کارخانی یہ ویزا بنوی سنتکاری کو دا خوشت سنتو نے دا نوخار بند کری دا پیپر مل دا ڈی ڈی ٹی دا کالونی سرحد ٹیکسٹائل مل دا سوہیل جوٹ مل دا دی قاتل پرویز خٹکتے دی شمنگلہ کامرس کالیج دی حلکیلہ دا پخپل دور کے منظور کو درانہ پرویز خٹکرانہ برے ہوگا دا اسپتال چیزا کم قاضی سے رحمت اللہ علیہ او مولانا عبدالرحمن سے مولانا مجاہد خان الحسینی سے دا آگئی فمرست سر جوڑ شروع پدی کچھ سمر زرگون اپرتیوا من بدت کئی اولا سکولو چیزا دا نوخارو پا جیدار جوڑ دے پدی بانے حد دا نوخار دے نفی کے تر سر دا خلق دے چولی نوخارے دے سری اولی دی چمشید دا دپا مثال دا سول کمنشی او دا زوئی دا بدا غصی بھی جاتا تو خپل انداز ہوئی گیا پدی بانی تو خپل ازان پوئی کے نوس دا سا دا دا یہ اسپتال خبر شو عزیزان و پدی زور اسپتال بانی دا دس سیکیٹ کوارٹر اسپتال داری مرگری پدی کے ناس سی چھ ماں سر افاق تحریک کی اوزیو دی اسپتال بانی دیتے پنج آنا مکہ دے رہنے ورومان کی طرح احتجاج یو بیا
او اخیری میں اعلان داو کو مقبر و اس خطقہ دا اسپتال کی یو خطا کتا زمان امان کی تیورا سر اختیار ولی و سر دستا دا مدی پوچ زور پر دا امت کا خلق دی دا امت کا خلق دی جس سیلاب را ہو ستاس و وطنکاری چاولی لیو من برہار جمعہ ددی سے نہ جلوس روانو ددی سے نہ بات نہ منگ احتجاج شروع کو او ترا پی خبر پوری بلاڑو تر پھول پوری بلاڑو زمون وطن کاڑی زمون احتجاج چالو اون دلو جے زمون وطن کاڑی را کا سن یاونی اور راز با داخل چوک کی بھی اعلان کو لیا او مولی دی دا زمون دا وطن کاڑو غل دے دا زمون دا راشن کاڑو غل دے دا زمون دا حقوق غل دے دا دی اسپتال دا نو کرو غل دے دا دی بند دا ٹیکی غل دے دا دا بیاتی غل دے ننگے پلی ڈاکی ترا روان دے اختیار والی ودا دا نوڑ پلا دا خپل کلی و دا خپل یلکی سوکی دارے توالا دے دا رب فضل بات مدیو باسم تسوئے تسوئے سو چی اختیار والی بپا چل منگل راضی پوری نوخار ملگری حکومت پہنچا نوکرے پہنچا اور معاملے پہنچا.